استاد کارمند شایسته تربیت جسمانی و ورزشی دارنده لیسنزی KFA دادا مطلب شرف جان خوش آمدید به برنامه استاد. رحمت. شما خوب گوید که سال چند تولد شدید، در کجا، چه خیل میگفتید در مانای غلامی خود؟ 30 یولی سال 1973 زادگاه حیفان روز. بله. البته ما تصمیم گرفتیم که در این برنامه درباره فوتبال گپ بزنیم، علل خصوص درباره مثال فوتبال ناحیه که چه خیلی که در ناحیه چقدر دستاوردهای بهترین نشون دادید و دوبار چمپیون ناحیه شدید. از اینجا گفتنیم که حالا خوب در ناحیه چقدر لیگ نوها بچه بازی میکنند و به ولایت بازی کردن، رفته بازی کرده سودان و به کشور میرفتگیند. درباره همون بازیگرها خوب میگفتید نازمش. سال اول رفت در سری فوتبال ناحیه که رفت باید بگیم که سال 2015 آغاز کاری ما از بر ساختن لیگ فوتبال ناحیه آغاز کردیم. ما طی 16 روز در سفری کاری در ایالات متحده آمریکا بودیم. در آنجا با ما فهمیدن که باید برای پیشرفت، یکی از راه‌های پیشرفت فوتبال این ساختن لیگ میشه. طرز نازکی‌های ساختن، تشکیل و برگزاری لیگ را آموزاندن. ما تصمیم گرفتیم که این کار رو در وطن پیش‌اندازی کنیم. سال 2015 آمده با اشتراک 6 دسته بار اول لیگ فوتبالی ناحیه آغاز کردید. بهترین. طول 6 سال فعالیت تا سال 2020 تا کرونا ویروس و 19 لیگ فعالیت داشت. بعد از این باز در نقش هست که این سال رو راه اندازی میکنیم. لیگ پراکنده شد یک بود. از حسابی کسلی پیدایش کرونا ویروس. لیگ ما از فعالیت موقتا گویم باز ماند. بعد از این باز در نقش هست که این سال رو راه اندازی میکنیم. لیگ پراکنده شد یک بود. از حسابی کسلی پیدایش کرونا ویروس. لیگ ما از فعالیت موقتا گویم باز ماند. مکتب مخصوص فوتبال ناحیه که من در آن همچین باز اگر یگان دسته ما به دوری نهایی راحت هم نگیرد به حیاتی نورسان دسته سوخت جلب کرده میشود. بله. و گفتنیم که حاضر چخیلی که گفتید تا کرونا ویروس بود لیگ شرکت داشت، همه بازی میکردن. بعد از که کسلی پیدا شد کرونا ویروس باز ماند شد. لیکن با چخیل نقشه ها هست که همون لیگ رو تشکیل کرده باز همون رو به خود بیارند و این چخیلی که کوبوک گرفتن بازی کردن بین جماعت ها و ادامه میدهد یا که هم دیگرگون میکنن. نقشه های ما چخیل اگر نگاه کنیم فوتبال ناحیه ما فوتبال زمستانه میشه. موسمی زمستانه. بله. از حسابی که مردم ما اصلا به مهاجرتی مهنتی میروند. مردم شروع از دکبر تا پارسال گفتیم اول ماه مارت فوتبال ناحیه در حال رشد میباشه. طرف های منفی و مثبت اون درسی است. طرف های منفی در است که یکم میدان های زمستان و میدان های با بازی موافق نداره. چمان پوش نیستن. زمستان هواخونه. طرف های مثبت در آن که تمام مردم ناحیه که زمستان سرجم میشوند حساب مخلصی دهه به دهه یا جماعت به جماعت یا محل به محل میشد. مردم برای مردم یک گویم اید گویم هم خطا نمیشه. بله. یکی ما نقشه داریم که همین سال
2026 мавсими гӯем 2027 ду лига тарҳандозӣ созем. Якум лига байни ҷамоатҳо, яъне 8 ҷамоати ноҳия ба истиснои Пунук, лигаи футболи ҷамоатҳо, дуюм лигаи футболи маҳал ва деҳот. Дастаҳое ҳастанд ки ҷамоати фарз кардем ҷамоати Понғоз, ҷамоати деҳоти Понғоз, Чордиҳа, якчанд маҳал, на ҳама ба як даста шомил шуда метавонанд. Барои ҳамин мо ду лига ташкил мекунем. Як лига ҷамоатҳо, фарз кардем ҷамоати деҳоти Понғоз дар лигаи ҷамоатҳо бозӣ мекунад. Баъд маҳаллаҳо ё деҳаҳо метавонанд дар лигаи байни маҳаллу деҳаҳо иштирок кунанд. Ин бозиҳо аз рӯи нақшаҳо бояд дар тип ҳамчун чемпионат баргузор шаванд, хона ва сафар, ду давр. барои ҳамин мо ҳозир ҳисоб гуфтем ҳама 8 ҷамоате ки номбар кардем, ҷамоати деҳоти Понғоз ва ҷамоати Ашт варзишгоҳи замонавӣ надоранд, яъне ки ба меъёр мувофиқ. хуб аст. дар бораи чиқале ки майдонҳои варзишӣ гап задем, суҳбат дар бораи ҳамон варзишу майдонҳо гуфтед ки дар ҳоло дар деҳаи Саро ду варзишгоҳи майдони варзишгоҳи Калон омода карда истоданд ва ини ҷамоати Шодоба Гулшан ҳам стандарт ба ҷавоб метиҳад. лекин дар ҷамоатҳои Ифтихор ва Орион онҷо чӣ хел бошад? Мақсад бисёртар дар маркази Шайдон гузаронида мешавад, дар Шодоба. Агар мо лигаро ташкил намоем, мо метавонем ҷамоати Орион, ҷамоати деҳоти Орион майдони чаманпӯш дорад, на якчандон, на якта. ҷамоати деҳоти Ифтихор низ дорад, деҳаи Ҷигда, деҳаи Ифтихор. ҷамоати деҳоти Ошоба ба наздикии бунёд карданд. ҷамоати деҳоти Шодоба низ ҷаманпӯш карда шудааст. ҷамоати деҳоти Меҳробон низ дорад ва маркази ноҳия, варзишгоҳи марказӣ ба номи Мавҷон Воҳиду 6 варзишгоҳ дорем. ҳозир кор дар ҷамоати деҳоти Ашт ба тезӣ рафта истодааст. тасмим гирифтанд ки варзишгоҳи замонавӣ бунёд намоянд. бо ҳама инфраструктураш, гӯем итоқи сари либоси васкунӣ, итоқи шустушӯ, синфи корӣ барои таҳлили бозиҳо, таҳлили назариявӣ. родмардони ҷамоати деҳоти Понғоз низ тасмим гирифтанд ки мумкин то истиқболи 35-солаги истиқлолият варзишгоҳ омода мешавад. деҳаи Саро дар ҳоли кор бо монон рафта истодааст. ду майдони стандартӣ. ба ғайр аз ин деҳаи дар маркази ҷамоат деҳаи Бурак низ асбаи ин корҳо ҳастанд. насиб худо хоҳад. албатта фаҳмо. дар бораи гуфтем хайр, дар бораи майдонҳои варзишӣ гуфта шудем. мақсад бачаҳое ки бозигарое ки дар ноҳия бозӣ мекунанд, дар тими Понғоз, дар тими Шодоба, дар тими Саро, дар тими Шайдон, дар тими ҷамоатҳои Ифтихор, чӣ қадар бозигарои худ доред ки ба кишвар ё ки ба вилоят рисол намоед онҳоро? агар ҳамчун бозигарони тайёрро ба назар гирем, ҳоли ҳозир дар клуби футболи Хуҷанд як нафар бозигар, ду нафар зодагони ноҳияи Ашт бозӣ мекунанд. фикрам Беҷан Нишонбозода ва Давронҷон Эргаш. дар клуби футболи Парвоз Ҷурабекзода Садбек аз ҷамоати Ифтихор. дар клуби Барқчӣ Ҳисор Мадаминов Меҳрон, деҳаи Бободархон.
با غیر از این در لیگ یکم در کلوب فوتبال ماسیو فضل‌الدین محمدجانوف، کامران کریم زاده، دروازه‌بان فضل‌الدین کامران کریم زاده و فردوس ابراهیموف. اینو در خطی حمایتگر یا کی هجوم؟ فردوس نیم حمایتگری مرکزی، کامران حمایتگری نیم حمایتگری حمله‌گر گویم میشد. بله. از باید واسه از اون که از حیات نگاه کرده میمونده که میتواند اساس جوی خودش نمی حمایتگری طرف چپ. خوب فهمو. درباره نورسانی که در شما اومده مشغول ورزش میشوند به این فوتبال، همچنین هر روز دیده میشود که در اینجا انوشیروان شمس‌الدین بسیار به شما تمرین میآید. باز چند نفر دیگر رو دیده میشود که اونها هم برای تیار هستند، آماده هستند به کشور، به ولایت یا که به ناحیه یکون تیمی بهترین ولایت پیشنهاد شوند. پیشنهاد کردن یا پیشنهاد شدن بازیگر از نگاه مربی بگیم اونقدر چیزی وزنی نیست. لیکن وابسته از خودی بازیگر نمیشه. برای چی؟ برای اینکه فوتبال کسبی گویم، فوتبال کسبی بهترین ها رو میخواهد. برای بهترین شدن ما باید چیکار کنیم؟ پیوسته زحمت. مکتبی وقتی فوتبال نوعی که من در اونجا کار میکنم و همین سال تصمیم گرفتیم، دویم سال است، تمرین های دست جمعانه نورسان نوحیه رو 3 بار در ورزشگاه مرکزی نوحیه برگزار میکنیم. 3 روز تمرین خود رو به ورزشگاه مرکزی نوحیه گیریم که از طرفی هم والدین هم مشورزاد به خوبی قبول کرده شد. برای شرایط کم هم باشد نسبتی ما بهتر. اگر خوب میشد که ما میداشتیم در همینجا مشغول میرفتن. در باره سوال دادت انوشیروان شمس‌الدینوف یا سلمان بگمتفی و دیگر ورزشکاران جماعت اگر گویم دورند فقط وابسته از خودش. از مربی برای فوتبال باز شدن هر یک بچه سهم ما من خیلی حساب میکنم 10% میشه. اگر 100% بگیم 10% از ما وابستگی دارد، 40% از خودی مشق ورزشگر و 50% فوتبال باز شدن این یا اون بازیگر از والدین وابسته میشه. بله. حالا گوید که خردسالانی تا سینی 17 سالگی و 18 سالگی آماده کرده شده که آنها در کدام سطح هستند، در کدام دسته بازی میکنند، با کدام دسته بازی میکنند. به ولایت یک چند بار رفتید فهمیدیم و دوشنبه سفر کردید با تیم. پاینده اینا چه خیلی میشود؟ اقصد بگیجو میبرد. سالی از پیدایش شوی لیگی پیشرفت سال 2017 در جمهوری تشکیل کرده شد. لیگی پیشرفت 14 16 18 سال ها. سال 2020 دسته ما دسته 8 توانست که در جمهوری مقام افتخاری دوم رو صاحب کرده. طول هر سال ما اشتراک می‌ورزیم، لیکن کامبیجا بسیارند. از سال دورسان زیر 18 ساله برای نوحیه ما یک تندنسی به منفی هم دارند. سبب برای چی؟ برای اینکه وقتی که مکتب رو بعد از ختم مکتب پراکنده میگردند هیئت ما. بعد از ختم مکتب رو ختم میکنند اکثریت به موجه میروند یا به دانشگاه. بعد هیئت که پراکنده میگردد ما نمیتوانیم نتیجه نشون دهیم. لیکن سال 2020 برای چی ما جای دویم رو صاحب گردیدیم؟ برای اینکه باز در سر کووید میروند
وقتی کووید شد سرحدها بسته شدن. هیچ کسی جا نداشت. بچه‌مون نتوانستن که ترک دیار کنن. بله. ما همون هیئت رو استفاده بردیم و در جمهوری جای اول ببخشید جای اول دسته اکادمی فوتبال تاجیکستان، جای دوم دسته 8، جای سوم دسته ولایت ختلون، جای چهارم دسته شهر دوشنبه. این نتیجه به فکر من برای یک ناحیه البته نتیجه آوردیم. خب درباره شکلی که خرسالان گفتیم، نامی کمانده شما این پیشصف به فکر من؟ نه، نام دسته ما 8 در لیگی پیشصف. در لیگی پیشصف کدام بازی ها ادامه دارد که بعد بازی کدام دسته می شود، در کدام سطح هست بازی؟ همین کمانده ای که دستی که شما بازی میکنید. مرحله انتخابی لیگ پیشصف، مرحله دوم، مرحله ولایتی از اولی مهمه آغاز میگردد. در مرحله ولایتی ما مرحله یکم، مرحله نهایی رو به انجام رسوندیم. دوره انتخابی رو دسته به همه سین سال و هیئت رو آماده ساختگی هستیم. یکم مرحله ولایتی بین دسته تو 18 ساله برگزار میگردد. وقتی که مرحله دوم در شهر خوجند برگزار میگردد، دو دسته که اشتراک کننده بازی نهایی میشن راحت به لیگ پیشصف و دوره جمهوری میگیرن. در حال حاضر بعد از قرعه پرتایی معین گردید که در سن سال تا زیر 18 ساله 14 دسته شرکت می‌ورزند از شهر ناحیه‌های ولایت. دسته‌های تا 16 ساله 16 دسته ماندند. دسته‌های تا 14 ساله ولایت 20 دسته برای برآمدن به لیگ پیشصف بین 14 ساله بین هم رقابت میکنند. 20 دسته برای دو خط. دسته‌ای که جای یکم و دوم رو سزاوار میگردن میتوانند به لیگ پیشصف خط بیان. لیگ پیشصف بین 10 دسته برگزار میگردد به طور خانه سفر. ما نوع بازی میتوانیم در میدان خود هنگام برآمدن به دوره نهایی قبول نماییم. نوع بازی به سفر. آخرین دسته کشور، دسته ناحیه، دسته 8 آخرین بازی خود را در کجا انجام داد؟ با نتیجه چه؟ دسته اگر بگویم دسته فوتبال بازی ناحیه 8 در لیگ دومی چمپیونشیپ تاجیکستان بین دسته ولایتی صلح باشد در ماه نوامبر 2025 آخرین بازی بود. لیکن متاسفانه سال 2026 از حسابی شرایط مولوی دسته در چمپیونشیپ ولایت اشتراک نمیکنند. در خیلی گفتیم درباره این سال بازیگرانی بهترینی ناحیه گپ زدیم. آنها چقدر که گفتید به کشور در چی بازی کرده استودن؟ در در لیگ ها بازی کرده استودن. و میتوانیم که همچون همین از ناحیه یا که از کشور باز هم مانند رستم یتیمov دروازه‌بان بهترین تاجیکستان، علی باکلوف، زور جلوبویف، پرویز عمرباєв که در بلغاریا در لوکوموتیو بازی می‌کرد در خارج، احسان پنجشنبه، شهرام سوییف، شیرین بوبویف اینها در خارج بازی کرده استاد. میتوانیم گفت که در ما هم در ناحیه پیدا میشن دو رفته بازی کرده میتوانند آیا در خارج؟ برای چی نمیتوانند؟ ما چرا که پیشتر خط کردیم 10% ما حساب خودم از مربی وابستگی دارد که ورزشگر به سطح چی نظر رس باید. لیکن حسابی باید نگاه کنید. لیکن ما باوری دارم که در آینده نزدیک بازیگران وطنی ما، بازیگران خیلی ناحیه ما گیم میتوانند در بیرون از خارج، بیرون از کشور در تیم‌های در چمپیونات‌های دیگر دولت‌ها موفق باشند.
لیکن تکرار میگیم که وابسته از خودی ورزشکار میشه. باز یک عامل میتواند برای پیشرفت ورزشکاران باشد، این агенти футбол بود. چیزی که درباره اگین گفتیم، اگر با همگان معلوم است که کووا تلاپور یعنی از نوحی اش بوده، اون شخص در خریجه کور فعالیت میبرند، اگنتی فوتبال تویستون بفکرم. میتوانیم با اون کس مثال گفتگو کرده پیشنهاد کنیم که بازیگران خوب داریم و خریجه که با دیگر آسیایی کشور شامل شوند. Кетти агенси ки агенти ҳоят лапур мешавад. мо якчанд бор бо кова ҳамсӯҳбат гашта будем. кова низ мехоҳад ки бозигарони мо берун аз ватан ҳунар намоён намоянд, дар майдонҳои зебо, дар майдонҳои беҳтарин, дар дастаҳои муваффақ иштирок кунанд. мо бояд вазифаи мураббиён тайёр намудани бозигарони бо истеъдоду олаёқиду ҷасур, бо истеъдоде ки ҳамонанд роҳ нишон диҳанд. ба худ кушоянд. вазифаи кова пешниҳод намудам. кова аз ҳоли варзишгарони мо бохабар аст, медонем ки бохабар аст, лекин аз худи варзишгар вобастагӣ калон дорад. аз ин мебарояд ки метавонем гуфтугӯ карда пешниҳод кунем варзишгарон. метавонем. хуб аст. чизе ки гуфтем боз ҳам такрор мекунем ки кова тилавпур аз ноҳияи аш буда, ҳоло кори худро дар хориҷа идома дода истодааст. бубинед, дар бораи ӯзбекистон гап занем гар, онҳо ба чемпионати ҷаҳон баромаданд. бисёр легионерҳои хуб доранд. сатҳи он кишвар бозии хуб дорад. дар он легионер яъне аз ҳама қиматтарин абдуқодир ҳусанов, ки бо арзиши 40 миллион евро ба манчестер сити гузариш кардааст. ва ин бозингар варзишгар, яъне дар бунёдкор бозӣ мекард. баъдан ба беларусия ҷалб шуд. баъд аз беларусия ба фаронса сафар кард. аз фаронса кадом командае ки буд? Аз Ланс. аз ҳамон команда ба манчестер сити сафар кард. инро бубинед ки як шахси дар бунёдкор ҳамчун бозингари вай буд. оддӣ буд ки ба таҷрибаи хуб дошта баъд истеъдодҳои худро нишон дода ба беларусию фаронсавию ба англия сафар кард. метавонем мо ҳам чунин варзишгарро пешниҳод карда ба хориҷа сафар кунем. метавонем. барои чини тақдирҷунбон лозим аст. барои абдуқодир ҳусанов бори аввал трансфер ба беларусия шудан нақши агент буд ки тавонист ки ба дастаи беларус пешниҳод тавсия намояд. лекин дар беларусия аз беларусия ба фаронса рафтан ин кори калон аст бениҳоят. ҳаз нест. лекин меҳнати худи абдуқодир ҳусановро мо бояд қадр кунем. албатта ки аз беларусия, чемпионати беларусия мо медонем ки хеле сатҳи наонқадар баланд дорад. лекин чемпионати франсия ки дар топи панҷгонаи ҷаҳон аст, абдуқодир тавонист ки худро нишон диҳад. мо ҳам метавонем. лекин агар муқоиса бо ҳамсояи кишвар намоем, дар мо шиёр аст ки асос пайдевор. албатта барои футбол гӯем пайдевори мо ин футболи кӯдакону наврасон мебошад. дар ҳамсояи кишвари мо 14 академияи давлатӣ фаъолият мебарад. ба ғайр аз ин 14 академияи давлатӣ, 14 академияи назди клубҳои лиги олӣ бо якчанд академияи хусусӣ. барои ин ки дар ҳамсояи кишвари мо
خود به همین خلاصه مونن که باید که خشتی اول میگن گر نهاد معمار کشت تا به آخر میرسد دیوار نورکاش خشتی اول وقتی که درست پیدا قرار که شد. مستحکم شد البته کار آسان میشه البته یادآور میشویم که بعد از طول 2 هفته به فکرم بازیگران سالانی 16 ساله یا 17 ساله در ازبکستان چمپیون شدند. باری دوم مراتبه به فکرم پیهام پیهنده پیهام گویم بریدیم سال 2025 وقتی که در چمپیونی کافا یعنی نورسان تو 16 ساله در شهر توشکن برگزار گردید یک نفر دستپروری مکتبی فوتبال نهایی ما کامران کریم زاده در آن شرکت ورزید همگان با خبر هستیم که در بازی نهایی که بین تاجیکستان و ازبکستان برگزار گردید توانست که گل به ثمر رساند دست رو از باخت نجات داد در دقایق آخرین بازی در قسمت علاوگی منتخب نورسان ما توانستن یک گل زیبا به ثمر رساند و غالبی انجام گردند. سال 2026 نیز نورسان ما بار دیگر ثابت کردن که فوتبال در ما زنده است. ما فوتبال داریم. دوبار پیهام در توشکن چمپیون شدن کاری آسان نیست البته بهترین نشان داره. خب استاد درباره مثلا بیژن دستاوردهایی که در بعد ختم مکتب به اکادمی فوتبال به فکرم سفر کرده بود چند لحظه درباره سخن درباره بیژن میگفتید. بعد از ختم مکتب نه طلبی مکتب بود اکادمی فوتبال تاجیکستان وقتی که مرحله انتخابی برگزار شد از ناحیه 3 نفر به اکادمی قبول کردن از ولایت 4 نفر باشد 3 نفر از ناحیه 8 اون کی هستن بیژن و بیژن نورسلطان و اسدبek متاسفانه نورسلطان بعد از ختم مکتب از فوتبال دور گشت یادآورش نیم که اسدbek حضور در پرواز بیژن در خوجند وقتی که به اکادمی فوتبال رو قبول کردند خانش خود رو در همون دهی الموزی شهر حصار در اکادمی فوتبال نمون دادند بعدا توانستند در دسته های لیگ یکم اشتراک نموده و باری اول در لیگ اولی بیژن از اسدbek در هیئت دسته سسکا ارتش شرطنامه بسته بازی کردند بعد از اون بیژن در دسته حصلت فرخور بازی کرد بعد 1 سال در دسته پرواز فرودگاه شهر خوجند بعدا تا 2 سال است که در دسته خوجند ادامه داره فعالیت خود را ادامه داده است. خب درباره فوتبال اگر جهان گاوزینه فوتبال اروپا یعنی لا لیگا مثل اسپانیا که در آنجا مثل ریال مادرید با بارسلونا بازی میکنند و این مخلصان بسیار درباره ریال و بارسلونا گفتند. شما درباره ریال و بارسلونا ریال مادرید و بارسلونا چی گفتین هستید که در آن به نهایت درباره هر دو همین تیمی دسته بسیار پرسدارو گپ سپارخوی بسیار میرود در شبکه بله اکنون ال کلاسیکو میگویند ریال بارسلونا یا بارسلونا ریال این یک محرک گوییم دیویگتیل پیشرفت فوتبال معاصر میباشد برای اینکه در آنجا چی در مادرید چی در کاتالونیا مردم با فوتبال زنده اند. فوتبال اساسی برای مخلصان ریال و بارسلونا اساسی حیات زندگی اونها میباشد. ما در شبکه‌های اجتماعی میبینیم که در تاجیکستان نیز مخلصان
ریال و بارسلونا خیلی زیادن مناظره بحثی آنها حتی تو جنگ جنگ میره البته چی بگم اون نمیتونه که مخلصی ریال رو یکم با مخلصی بارسلونا برگردونیم یا مخلصی بارسلونا رو به مخلصی ریال برگردونیم برای اینکه با گفتی روسو در خون آنهای مخلصی علاقه جای گرفته است البته از زمان کودکی که فرض کردیم یک نفر مخلص ریال میگرده یک نفر دیگر مخلص بارسلونا دوستان باشند برادران باشند لیکن وقتی که بازی ال کلاسیکو برگزار میگردد در رفت بازی اونها با هم دیگر دشمن آشتی-ناپذیر البته میگردند خب در بازی دیده می شود که در لالیگا اگر دونسته باشد در لالیگای اسپانیا بارسلونا در سطح یکم می رود در جام اسپانیا اگر در لیگ چمپیون ها گیریم لیگ چمپیون ریال ها بیشتر ریال پیشتر در این باره چی گفتنید مقصد در اسپانیا در بازی خودشون بارسلونا در پیش است در لیگ چمپیون ها بارسلونا سال وای میشد کم بازی سوس میشد لیکن ریال در سطحی بالا میبره لیگ چمپیون ها این گویم بلندترین قله فوتبالی جهانی به حساب می رود از حساب چی ریال بیشتر جام رو به دست آورده و فکر میکنم که این کلوب فوتبال برای خود ممکن همین خیلی نقشه ها رو به نظر به اینو باید گرفته باشد که نقشه اساسی گرفتن جام اروپا لیگ چمپیون ها لیکن در اونجا اساس چی نقش میبازد به فکر من تیاری پسیکولوژی بله ریال که کلوبی شاهانه میگن بیشتر ممکن بازیگرانی از جهت پسیکولوژی استوارتر رو به حیات جلب کرده باشد که میتوانند اونها نقش کلیدی برای نویل گشتن به این هدفهای خود داشته باشند اینو ببینید که در بازی من ال کلاسیکو حتی اگر بارسلونا با 3-2 بازی رو بریده ایستاده باشد هم تو دقیقه 2 ثانیه اخیر ریال میرود مبارزه میبرد بله گفتم که این محرکی فوتبال یعنی دیویگیتری فوتبال این بازی دو لاگری آشتی-ناپذیر از جهت مخلصی از جهت مخلصی میشد هر یک بازیگر هر یک مربی نیز کوشش میکند که قوه خود مهارت خود و بودی باشت خود در این بازی صرف نماید برای اینکه ریال بارسلونا این نه تنها لالیگا نه تنها چمپیونات اسپانیا میشد این فکر میکنم در تمام سیاره رو در بر میگیرد البته نامداری به قوت هست فهمو چی گفتنی او دارد در آخر برنامه با مخلصانی که در فوتبال ناحیه در فوتبال کشور چی دستاوردها رو به ثمر رسانند و پیشنهادها شود که با در ناحیه بازیگران همچون براین بازیگران خوب براین که با آنها چی گفتید با خرسولان یعنی بازیگران آخرین سال اوید چمپیونات اسپانیا بود از همین سر میکنیم بله سیستم اسپانیایی از دیگر سیستم فرق میکنه در اکادمی فوتبال اسپانیا از خردسالی به کودکان میآموزند که باید یکم فکرانی تیز داشته باشد فوتبال باز در دیگر جاها ضربه سخت داشته باشی یا قوتی زیاد داشته باشی یا مهارتی فریب کردن یک بگ رو داشته باشی تو رو فوتبال باز حساب میکنن لیکن اسپانیایی ها در اکادمی خود همین برنامه رو طراحی کردن که باید که بازیگر تیزتر فکر کنه یعنی که لیاقت ذهنی بازیگر نسبت به تیاری جسمانی و تکنیکیش بلندتر باشه
албатта. тезтар фикр карда тавонад. ба варзишгарони ноҳия, ба футболбозони ноҳия чӣ гуфтем дорем? боз як мисол дигар мегирем, Роман Павлюченко. Бале. шумо медонед, Роман Павлюченко яке аз бозигарони муваффақи рус мебошад, ки дар чемпионати Англия, дар Премьер лига, дар Тоттенхем боз кардааст. Роман нақл мекунад, ки дар ҳоли ҳозир вақте ки ба ягон академияу мактабҳои футбол меравад, кӯдакон аз ӯ мепурсанд: Роман, ту чӣ хел шуд ки футболбоз шудӣ? Мо чӣ хел кунем ки мо ҳам футболбоз шавем? баъд ман вақте ки кӯдак будам, маро ба мактаби футбол бурданд, ман аз мураббӣ пурсон шудам: ман чӣ хел кунам ки футболбоз шавам? баъд дасташро рӯи китф монду гуфт: Роман, машқ, машқ, машқ. Он чизе ки ман муваффақ гардидам, тӯли зери меҳнатҳои сангини вазнин. мегӯям ки агар дар тамринҳо чӣ қадар арақи бадан ҷамъи резонда шавад, дар бозӣ муваффақ мешавад. ӯ ба ҳамин наврасон, ба кӯдакони мо гуфтем ки бемашқ, бетамринҳои пайваста ноил гаштан, ҳарчанд талант ҳам бошӣ. дар ҳамин ҷо як маълумоти асосиро гуфтам онам. 2 рӯз гузашт ё ки 3 рӯз гузашт, дар Нижний Тагили, Русия, бозӣ намедонам байни Понғозу Саро баргузор гардид. Дар он ҷо Понғоз сазовори ҷои якум шуд. Ва ҳоло низ дар деҳаи Саро чемпионати байни маҳаллаҳо бозӣ рафта истодааст, ки дар он 4 дастаи беҳтарин ноҳия ҷамоат баромада истодааст. Дар он ҷо ба фикрам маҳаллаи Бурак, маҳаллаи Сулҷа, маҳаллаи Устоён ва маҳаллаи Саро. дар ин ҷо чӣ гуфтаниед, ки ҳамин кадом дастаҳо дар охир, ин фикри шумо, фикри шахсии шумо, ки дар охир кадомашон ғолибиятро ба даст мегиранд? Якум оиди мусобиқаи Нижний Тагил, шумо гуфтед, ман камтар маълумот доштам, дар он ҷо ҷоми Аҳмадиён баргузор гардид. Дастаҳо аз шаҳрҳои Тюмен, Перм, Екатеринбург ширкат варзиданд. ба фикрам 16 даста ё 8 даста, аниқашро намедонам. Дастаҳои муҳоҷирони фарз кардем Понғози шаҳри Тюмен, муҳоҷирони Хатлони шаҳри Перм, ё муҳоҷирони Шодобаи Гулшани шаҳри Нижний Тагил. хеле боиси хурсандист, ки дастаи Понғоз ғолиб гардид. ба ҳамагон табрик. оиди футболи хурд 16 дастае, ки дар майдончаи сунъии деҳаи Сарои ҷамоати деҳоти Понғоз байни ҳам рақобат намеистоданд, имрӯз даври ниманиҳоя мебошад. ман худ дӯстдори ҳисобу пешгӯиҳо нестам. бозии аввал байни дастаҳои маҳаллаи Сулҷа ва маҳаллаи Бурак харҷам аз ҷамоати Понғоз, деҳаи Понғоз, ҷамоати Понғоз. бозии дуюм байни дастаи маҳаллаи Устоён ва кӯчаи деҳаи Саро. бигзор беҳтарин ғолиб гарда ба даври ниҳои бароя. албатта оне ки бештару тайёртар аст, метавонад ғолиби ин мусобиқа гардад. лекин мо фахрам мекунем, ки дар ҳамаин дастаҳо дастпарварони мо иштирок доранд. чӣ хеле ки имсол гуфтем, дар кадом даста ғолиб барад, мо худро ғолибист мекунем. барои ин ки дастпарварони ки ҳастанд, мо ғолибист мекунем. албатта. ва чӣ хеле ки гуфтем, дар имсол соли 2026, ки байни ҷамоатҳо боз ҳам футбол оғоз мешавад, аз моҳи ба фикрам ноябр бошад, боз насиб декабр. чӣ хеле ки гуфтем, дар имсол соли 2026, ки байни ҷамоатҳо боз ҳам футбол оғоз мешавад, аз моҳи ба фикрам ноябр бошад, боз насиб декабр. кадом нишондодҳо ба фикрам онҳо гуфтанд, ки
خوب میشد اون سیستم واره که در فوتبالی کلان است ما نمیتوانیم برای اینکه چیزی گرانبها میباشد لیکن با واسطه تلفن ها میتوانند این کار رو جاری نمایند برای یک در رفتی بازی ها یک مقداری معین اجازه دادن اجازه داده میشه. برای اینکه وقتی بازی در یک زمستون 4 بازی برگزار میکنیم برای طول نکشیدن بازی با انجام رسیدن قبول میشه. چقدر که در برنامه اول برنامه گفتید که خردسالانی تا 18 ساله در لیگ پیشرفت در این سال 2026 آغازی بازی میکنند. از ماهی مای به فکرم مای مرحله دوم مرحله ولایت آغاز میگرده 14 دسته درخواست‌های خود را پیشنهاد نمودند. امیدواریم که دسته نورسان ما میتوانیم باز به دور جمهوریوی راحت گیریم. خب در همین جا برنامه به آخر میرسد. یگان فکر و ملاحظه گفتنی باشید مرحمت. فوتبال به پیش دویمو با ورزش باشید. تاجیکستان رحمت به دوستو پیش. برنامه خوش آمدید. سلامت باشید.